أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وبعد. اللهم علمنا ما ينفعنا، وانفعنا بما علمتنا، وزدنا علما يا رب العالمين. اللهم اهدنا فيمن هديت، وعافنا فيمن عافيت، يا رب العالمين. خوش، ئەمدى بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا ئەھلى سۈننەت ۋەل جامائەت ئەقىدىسىدىكى ئەڭ مۇھىم مەتنلەردىن بىرى بولغان ئەقىدەتۇن نەسەفىيە ناملىق بۇ كىتابچىمىزنىڭ ئىمان بابىغا كېلىپ توختىدۇق. بىز بۇنىڭدىن بۇرۇن ئۇخرەۋىيات، يەنى ئاخىرەت ۋەقەلىكلىرىنى بايان قىلدۇق. ئىماندىكى رۇكۇنلىرىدىن بىرى، ئالتە دانە رۇكۇن بار ئىماننىڭ، ئالتە رۇكنىدىن بىرى بولغان نېمە؟ ئاخىرەت كۈنى، ۋەل يەۋمىل ئاخىرى دېگەن ئاخىرەت كۈنىدىكى قەبرە ئازابىدىن باشلاپ تاكى، قەبرە ئازابىدىن باشلاپ تاكى ئاشۇ ئاللا تائالانىڭكى دىدارى جامالىنى كۆرۈشكىچە بولغان ۋەقەلىكلەرنى ھەممىنى بايان قىلىپ ئۆتۈپ بولدۇق. ئەمدى ئاشۇنى بايان قىلىپ، ئۇنىڭ بېشىدا، ئۇنىڭدىن كېيىنلا ئۇلاپ گۇناھى كەبىرە ئىنسانلارنى، مۇئمىننى ئىماندىن چىقىرىۋەتمەيدۇ، كۇفرغا ئېلىپ كىرمەيدۇ دېگەن بىر مەسىلىنى بايان قىلغانىدى. چۈنكى بۇ مەسىلىدە مۇئتەزىلىنىڭكى، خاۋارىجلارنىڭكى ئىختىلاپى بولغانلىقى ئۈچۈن. ئەمدى بۈگۈنكى دەرسىمىزدە شۇ ئىماننىڭ ئۆزىنى ئالاھىدە تەتقىق قىلىپ، ئالاھىدە سۆزلەپ كەلتۈرىدۇ. بولمىسا بۇنى ئالاھىدە كەلتۈرۈشنىڭمۇ نېمىسى يوق، ئالاھىدە كەلتۈرۈشنىڭكى ئورنى يوق بۇ يەردە. لېكىن نېمە ئۈچۈن ئالاھىدە كەلتۈردى دېسە، چۈنكى ئۈچ جەھەتتىن ئالاھىدە كەلتۈرۈشكە تېگىشلىك بولۇپ قالدى. بىرىنچى جەھەت، ئىمان دېگەن نېمە؟ ئىماننىڭ تەرىپى. ئىمان دېگەن نېمە؟ مۇشۇنى تونۇش. چۈنكى ئازغۇن پىرقىلارنىڭ ئىچىدە ئىماننى تونۇشتا خاتا تەرىپاتلار بولغان. ئىككىنچىسى، ئەمەل ئىماننىڭكى تەھتىگە داخىل بولامدۇ، داخىل بولمامدۇ؟ ئەگەر ئەمەل ئىماندىن بىر جۈزئ بولسا، بۇ چاغدا ئەمەل قىلىنمىغان چاغدا بۇ چوقۇم كاپىر بولىدۇ. لېكىن ئەھلى سۈننەت، سەلەف ۋە خەلەف ئۆلىمالار گۇناھ مەسىيەت بىلەن مۇئمىن كاپىر بولمايدۇ دېگەندە ئىتتىپاق. ئەمدى مۇشۇ مەسىلىلەر بىلەن ئەمدى ئۈچىنچى مەسىلە بولسا، ئىمان زىيادە بولامدۇ، زىيادە بولمامدۇ؟ زىيادە بولامدۇ، زىيادە بولمامدۇ دېگەن مەسىلە. مۇشۇ ئۈچ مەسىلىنى، مۇشۇ پىرقىلەرنىڭ ئوتتۇرىدا ئىختىلاپ ئىنتايىن كۆپ مەسىلە بولغانلىقى ئۈچۈن بۇنى ئالاھىدە كەلتۈرۈشكە ئېھتىياج، ئېتىقادىياتقا كىرگۈزۈشكە ئېھتىياج مۇھىم بولۇپ قالدى. شۇنىڭ ئۈچۈن مۇسەننىپ رەھىمەھۇللا مۇشۇ ھەقتە ئىمان ئۈچۈن ئالاھىدە بىر مەبھەس ئاجراتتى. ۋە دېدىكى، والإيمان في الشرع هو التصديق بما جاء النبي صلى الله عليه وسلم به من عند الله تعالى. ئەمدى بىز ئالدى بىلەن ئىماننى تونۇشتۇرۇپ ئۆتىمىز. ئىمانى فىششەرئى دېگەن گەپتىن نېمە گەپ چىقىدۇ بۇ يەردە؟ ئىماننىڭ لۇغەت مەنىسىمۇ بار دېگەن گەپ چىقىدۇ. ما كىتاب مەتن مۇختەسەر بولغاچقا، نېمە، لۇغەت مەنىسىنى سۆزلىمىدى، لېكىن بىز سۆزلەپ ئۆتۈپ كېتىمىز. ئىماندىكى لۇغەت مەنىسى. والإيمان في اللغة، يەنى ئەرەب تىلىدىكى ئىماننىڭكى مەنىسى ئىشىنىش، تەستىق دېگەن بولىدۇ، مۇتلەق تەستىق. قۇرئانى كەرىمدە يەقۇب ئەلەيھىسسالامنىڭ بالىلىرى يەقۇب ئەلەيھىسسالامنىڭ يېنىغا نېمە دەپ كەلدى؟ وما أنت بمصدق لنا. يەنى يۈسۈپنى قد أكله الذئب، بۆرە يەپ كەتتى. لېكىن سەن بىزگە ئىشەنمەيسەن. بىز بۆرە يەپ كەتتى دېسەك، سەن بىزگە ئىشەنمەيسەن دېدى. ئەشەدە بمصدق لنا. وما أنت نېمە؟ بمؤمن لنا دېگەندىكى، ئەشەدىكى وما أنت بمؤمن لنا دېگەن ئايەت نېمە دېگەن بولىدۇ؟ بمصدق لنا دېگەن بولىدۇ. يەنى سەن بىزگە ئىشەنمەيسەن دېگەن بولدى. يەنى ئىمان دېگەننىڭكى ئۆزىنىڭ لۇغەتتىكى مەنىسى نېمىكەن؟ ئىشىنىش دېگەن گەپ. ئەمدى بۇ ئىشىنىش دېگەن گەپنىڭ ئۆزى يەتمەيدۇ. ئىشىنىش دېگەن گەپنىڭ ئۆزى بىزنىڭ شەرىئەتتىكى ئىمانغا تەرىپ بولالمايدۇ. چۈشەندىڭلارمۇ؟ تەسدىق دېگەن گەپ، ئىمان دېگەننى تەسدىق دەپ چۈشەندۈرىمىز. لېكىن بۇ تەسدىق دېگەن ئىككى خىل تەسدىق بار. بىر تەسدىق ئىلمىل مەنتىقتىكى تەسدىق. ئىلمىل مەنتىقتىكى تەسدىق دېگەن تەسەۋۋۇرنىڭ قارىمۇ قارشىسى. يەنى ئىنساننىڭكى بىر نەرسىلەرنى بىلىش ئۈچۈن دەسلەپتە تەسەۋۋۇر مېڭىدە ئەكس ئېتىدۇ. تەسەۋۋۇر، بىر نەرسىلەرنى تەسەۋۋۇر قىلىدۇ. تەسەۋۋۇر قىلغاندىن كېيىن، تەسەۋۋۇردىن ئاقلاپ ئۆتكەندىن كېيىنلا بۇ تەستىققا بارىدۇ. بۇ خو يالغان بولسۇن، راست بولسۇن، خو مەنپىي بولسۇن يا مۇسبەت بولسۇن، ئىشقىلىپ بىر ھۆكۈم چىقاردىما، بىر ھۆكۈم چىقاردىما، بۇ تەستىق بولىدۇ. لېكىن بىزنىڭ دېمەكچى بولغىنىمىز بۇ يەردىكى بۇ تەستىق ئەمەس. بىزنىڭكى تەستىق ئۇنىڭدىن ھالقىغان تەستىق. بۇ تەستىق پەقەت قەلبتىلا ئىشىنىپ قويۇش، بىر يەكۈن چىقىرىپ قويۇش ئەمەس، بەلكى قەلبتە ئىشىنىش ۋە شۇ قەلبتە ئىزئان بىلبا، ئىزئان. قەلب بويسۇنۇش، قەلبتە بويسۇنۇش ۋەل قەبۇل. يەنى شۇ خەۋەرنى ئەپ كەلگەن ئادەمنى قەبۇل قىلىش ۋە تەسلىم. تەسلىم بولۇش قەلبتە. ھەممىسى قەلبتە، قەلبتە نېمىدە ئەمەس. ئەگەر ئەزا دېسەك، ئۇ چاغدا بولۇپ قالىدۇ، ئەمەلگە چىقىپ كېتىدۇ. ياق، ھەممىسى قەلبتە ئىشىنىش. ئىزئان دېگەن گەپ بويسۇنۇش. جەزم دېگەن جەزم قىلىش. ئۇنىڭدىن كېيىن قوبۇل قىلىش، بۇ ھەقنى قوبۇل قىلىش ۋە خەۋەر قىلغۇچىنى ھەم راستچىل دەپ قوبۇل قىلىش، ئاخىرىدا تەسلىم بولۇش، قەلبىدە چىن كۆڭلىدىن تەسلىم بولۇش، قايىل بولۇش ۋە ئۆزىنى تاپشۇرۇش دېگەن گەپ. مۇشۇ نېمە بولدى؟ ئىماننىڭكى شەرىئەتتىكى ھەقىقىي مەنىسى. چۈشەندىڭلارمۇ؟ يەنى تەستىق لۇغەتتىكى مەنىسى ئاۋۇ، تەستىقتىكى ماۋۇ مەنىسى. مۇشۇنداق بولاپ تۇرۇپ، ئۇنىڭ كەينىدىن بۇ نېمە بولىدۇ؟ تەسدىقۇن بىل قەلبى دېگىنى مۇشۇ. مۇشۇ مەنىسى ھەممىسى. شەرىئەتتىكى مەنىسى. ئۇنىڭدىن كېيىن ئىقرارۇن بىل لىسان قوشۇلىدۇ. ئەمدى بىزدىكى ئەھلى سۈننەت ۋەل جامائەتنىڭكى ئەقىدىسىدە ئىككى خىل كۆز قاراش بار ئىماننىڭكى مۇشۇ تەرىپىدە. بىرى ئىماننىڭ، ئەل ئىمانۇ لەھۇ رۇكنان، ئىماننىڭ ئىككى رۇكنىسى بار. رۇكنۇن ئەسلى ۋە رۇكنۇن زائىد. رۇكنۇن ئەسلى ئەل تەسدىقۇن بىل قەلب. لا يەھتەمىلۇ سۇقۇتە ئەسلەن. رۇكنۇن زائىد ۋە ئىقرارۇن بىل لىسان يەھتەمىلۇ سۇقۇتە ئىندەل ئىكراھ. يەنى ئىماننىڭكى ئىككى رۇكنى بار. بىرى ئەسلى رۇكنى، بىرى زىيادە رۇكنى. ئەسلى رۇكنى ئەبەدەن ساقىت بولۇشنىڭ ئېھتىمالى يوق. ساقىت بولمايدۇ. ئۆلتۈرۈلسەڭمۇ، كۆيدۈرۈلسەڭمۇ، قەلبىڭدىكى بۇ ئىمان چوقۇم نېمە بولماسلىقى كېرەك؟ يوق بولماسلىقى كېرەك. جازىم ھالىتىدە، 100%لىك ھالىتىدە تۇرۇشى كېرەك. بۇنىڭكى ساقىت بولۇش ئېھتىماللىقى يوق. ھېچقانداق ئۆزرى ھەم يوق. لېكىن ئىككىنچى زىيادە رۇكۇن. بۇ زىيادە رۇكۇن دېگەندىكى ساقىت بولۇش ئېھتىماللىقى بار. يەنى ئەگەر بىر ئادەم ئۆلتۈرۈلگىلى قوپسا، كۆيدۈرۈلگىلى قوپسا، ئەگەر ناھايىتى قاتتىق ئېغىر قىيىن قىستاققا ئېلىنىپ قالغان چاغدا قەلبى، ۋە قەلبۇھۇ مۇتمەئىننۇن بىل ئىمان، قەلبى ئىمان بىلەن تولاپ تاشقان ھالەتتە تىلىدا كۇپۇر سۆزلەپ سالسا، شۇ چاغدا نېمە؟ بۇ ساقىت بولىدۇ دېگەن نېمە؟ تىلدىكى. ئۇ بولسا ئىقرار بىل لىسان. يەنى تىلدىكى ساقىت بولىدۇ شۇ چاغدا. ئاندىن، دېمەك، شۇ سەۋەبتىن نېمە؟ رۇكۇن زائىد دەيدۇ. ماۋۇ ئەھلى سۈننەت ۋەل جامائەتنىڭكى، ماتۇرىدىيلەرنىڭكى بىر قىسىم ئالىملارنىڭ قەۋلى. مۇشۇ ئالىملارنىڭ كۆز قارىشىدىن مۇسەننىپ رەھىمەھۇللاھمۇ شۇ تەرەپتە. ئەمدى بىزنىڭكى ئەھلى سۈننەتنىڭ ئىچىدە مۇھەققىقىن دەپ ئۆلىمالار بار. ئىندەل مۇھەققىقىن. مۇھەققىق دېگەن بۇلار ئەشئەرىلەردىن ھەم بولىدۇ، ماتۇرىدىيلەردىن ھەم بولىدۇ. كېيىن كەلگەن مۇھەققىق ئۆلىمالار. بۇلارنىڭ باش كاللىسى ئىمام ماتۇرىدى. ئىمام ماتۇرىدى رەھىمەھۇللانىڭ ئىككى خىل كۆز قارىشى بار. ئىككىنىڭكى ئەڭ كۈچلۈكى مۇختار، يەنى ئىختىيار ئۆزى تاللىغىنى. قايسى دېسە، ئىماننىڭ بىر رۇكنى بار. ئەل ئىمان لەھۇ رۇكۇن ۋە تەسدىقۇن بىل قەلب. ۋەل ئىقرارۇ شەرتۇن لى ئىجرائىل ئەھكام ئەد-دۇنيەۋىييە. نېمە بولسا، ئىقرار، تىلدا ئىقرار قىلىش بولسا، مۇشۇ دۇنيالىق، بۇ دۇنيالىقتىكى ھۆكۈملەرنى ئىجرا قىلىش ئۈچۈن شەرت. يەنى، نېمە گەپ، بۇ دۇنيالىق ھۆكۈملەر دېگەن گەپ، بىر ئادەم قەلبىدە ئىمان ئېيتىپتۇ، قەلبىدە. چىن قەلبىدىن. ئىمان ئېيتىپتۇ، لېكىن تىلدا ئىقرار قىلمىغان بولسا، بىزنىڭ دۇنيالىق ھۆكۈمدە بۇ ئادەم كاپىر. دۇنيالىق جەھەتتە بۇ ھۆكۈمدە بۇ ئادەم نېمە؟ كاپىر. لېكىن ئاخىرەتتە، ئاللا تائالانىڭ دەرگاھىدا ئاخىرەتتە مۇسۇلمان. مۇئمىن. ئەمما بىر ئادەم، چۈشەندىڭلارمۇ؟ ماۋۇ، بۇ ھالەتتە بولىدۇ. بىزنىڭ ھۆكمىمىز كاپىر. بىر ئادەم قەلبىدە كاپىر. لېكىن تىلدا مۇسۇلمان بولغان بولسىچۇ؟ تىلدا، بۇ بىزنىڭكى شەرىئەت ھۆكمىدە نېمە؟ مۇئمىن. لېكىن ئاللا تائالانىڭ دەرگاھىدىچۇ؟ مۇناپىق. خۇددى شۇنىڭدەك. چۈشەندىڭلارمۇ؟ يەنە مۇنداق شەكىلدە. ئەمدى ماۋۇ مۇھەققىق ئۆلىمانىڭكى قەۋلى. بىزنىڭكى ئەھلى، چۈشەندىڭلارمۇ؟ ماۋۇ ئەھلى سۈننەتنىڭكى يولى مۇشۇ ھالەتتە ماڭىدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر پىرقىلار بار. يەنە بىر پىرقىلار بار. ئۇلار نېمە دەيدۇ؟ ئىمان دېگەن، ئىمان. تەسدىقۇن بىل قەلب ۋە ئىقرارۇن بىل لىسان ۋە ئەمەلۇن بىل ئەركان. بۇ سۆزنى مۇئتەزىلىلەر ھەم دېگەن، خاۋارىجلار ھەم دېگەن، ئەشئەرىيلەردىن بىر قىسمى، ئەشئەرىيلەرنىڭ مۇھەددىسلىرى ھەم دېگەن، ھەتتا ئىمام شافىي ھەم دېگەن. تامام، بۇ قانداق گەپ؟ بۇ قانداق گەپ دېسە، بۇ يەردە بىر پەرق بار. ئىنچىكە پەرق بار. مەسىلەن، ھەتتا ئىمام بۇخارىي ھەم دېگەن. لېكىن ئىمام شافىئى، ئىمام بۇخارىي، ئەشئەرىلەرنىڭكى مۇھەددىسلىرى ھەممىسى دېگەن بىلەن ئۇلار نېمە دەيدۇ؟ بەندە، مۇئمىن بەندە گۇناھ قىلىش بىلەن ئىماندىن چىقىپ كەتمەيدۇ دەيدۇ. ئىماندىن چىقىپ كەتمەيدۇ دەيدۇ. لېكىن مۇئتەزىلە، خاۋارىج نېمە دەيدۇ؟ گۇناھ، چوڭ گۇناھ كەبىرە قىلىش بىلەن ئىماندىن چىقىپ كېتىدۇ دەيدۇ. دېمەك، بۇ يەردە زىتلىق چىقتى. بۇ قانداق گەپ بۇ؟ بۇ نېمە يەردە ئايرىپ تۇرىدىكەن دېسە، ھە، ئەسلەن، دېمەك، ماتۇرىدىيلەر، ھەنەفىيلارنىڭكى دېگەن گېپى ئىمانى بىلەن، نېمىلەرنىڭكى، ماۋۇ تەرىپ بىلەن، ماۋۇ مۇھەددىسلارنىڭ تەرىپىنىڭكى ئىنچىكە پەرقى باركەن. ھەتتا مۆتىزىلەرنىڭكىمۇ پەرقى باركەن. پەرقى نەدىكەن دېگەندە، مۇھەددىسلارنىڭكى تەرىپ قىلغان تەرىپى كامالۇل ئىمان، كامالۇل ئىمان، سەمەراتۇل ئىمان، شاۋارىقۇل ئىمان، سەمەراتۇل ئىمان، ئەنۋارۇل ئىمان. يەنى ئىماننىڭكى كامالۇل ئىماننى تەرىپ قىپتۇ ئۇلار. يەنى كامالۇل ئىماننىڭكى رۇكنىسى ئۈچ. بولدى. نېمە؟ كامالۇل ئىمان، نېمە؟ تەسدىقۇن بىل قەلب، ۋە ئىقرارۇن بىل لىسان، ۋە ئەمەلۇن بىل ئەركان. شۇنداق بولغاندا بۇ ئىمان نېمە بولىدۇ؟ كامىل ئىمان بولىدۇ. ئەگەر تەسدىقۇن بىل قەلب بولۇپ، ئىقرار بىل لىسان بولۇپ، ئەمەل بىل ئەركان بولمىسا نېمە بولىدۇ؟ ناقىس ئىمان بولىدۇ. ئەسلۇل ئىمان، ئەسلۇل ئىمان مۇشۇ ئىككىسى. لېكىن ئاۋۇ بىز ئۈچىنچى قىلىدىغاننى بولىدۇ، كامىل ئىمان بولىدۇ. ما جەھەتتىن دەلىلكەن ئۇلار، ھە، دېگەن گەپ چىقتى. لېكىن مۆتىزىلە ئۇنداق دېمەيدۇ. مۆتىزىلە كامالۇل ئىمان دېمەيدۇ. مۆتىزىلە ۋە خاۋارىجلار دەيدۇكى، يەنى ئىماننىڭكى ئەگەر مۇشۇ ئۈچ رۇكۇندىن بىرسى بولمىسا كاپىر. كاپىر دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ نېمىنى كۆرسىتىدۇ سىلەرگە؟ نېمىنى كۆرسىتىدۇ؟ دېمەك، مۇھەددىسلار بىلەن، ئەھلى سۈننەتنىڭ مۇھەددىسلىرى بىلەن مۇئتەزىلە، خاۋارىجنىڭ ئوتتۇرىسىدىكى پەرق مۇنداق ئىكەن. دېمەك، بىزدە، دېمەك، يەنى ئىككى خىل نەرسە شەكىللەنگەن. بىرى نېمە؟ ئەسلۇل ئىمان، يەنە بىرى كامالۇل ئىمان دېگەن بىر نەرسە شەكىللەندى. دېمەك، ئىختىلاپ نېمە دېگەن بولدى؟ لەفزىي دېگەن بولدى. ھە، ئەسلۇل ئىمان دېگۈچىلەرمۇ كامالۇل ئىمانغا قارشى چىقمايدۇ. كامالۇل ئىمان دېگۈچىلەرمۇ ئەسلى ئىمانغا قارشى چىقمايدۇ. پەقەت ئىككىسى ئىككى جەھەتتىن قارىغان، بىر پۇلنىڭ ئىككى تەرىپىنى تونۇشتۇرغاندەك. شۇڭا بۇ يەردىكى خىلاپ لەفزىي دېگەن گەپ. ئەھلى سۈننەتنىڭ ئارىسىدا، يەنى ئەسلى ئىختىلاپ ئەمەس بۇ دېگەن گەپ. چۈشەندىڭلارمۇ؟ خوش، ئەمدى ۋەل ئىمانۇ فىششەرئ. ئىماننىڭ شەرىئەتتىكى مەنىسى ھۇۋەت-تەسدىقۇ بىما جائەن-نەبىييۇ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىھى مىن ئىندىللاھى تائالا. يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللاھ تائالانىڭ دەرگاھىدىن ئېلىپ كەلگەن نەرسىلەرگە نېمە؟ ئىشىنىش. ئىشىنىش. مەن تەستىق دېگەننى چۈشەندىم. قانداق ئىشىنىش؟ چىن قەلب بىلەن ئىشىنىش ۋە جەزم قىلىش، جەزم قىلىش ۋە ئىزئان، قەلبىدە بويسۇنۇش ۋە شۇ خەۋەرنى قوبۇل قىلىش، شۇ خەۋەر قىلغۇچىنى ھەم ھەق، بەرھەق، راستچىل دەپ قوبۇل قىلىش ۋە قەلبىدە تەسلىم بولۇش. چۈشەندىڭلارمۇ؟ تەسلىمنىڭ مەنىسى. نېمىشقا بۇنداق دەيسىلەر دەڭلار، نېمىشقا؟ چۈنكى قۇرئان كەرىمدە «ئەللەزىنە ئاتەيناھۇمۇل كىتابە يەئرىفۇنەھۇ كەما يەئرىفۇنە ئەبنائەھۇم» دېگەن ئايەتتە، بىز ئۇلارغا كىتاب بەرگەنلەر، يەھۇد ناسارالار پەيغەمبەر ئەلەيھىسسالامنى خۇددى ئۆزىنىڭ ئوغۇللىرىنى تونۇغاندەك تونۇيدۇ دەيدۇ. تونۇيدۇ دەيدۇ. بۇلار ئاشۇنداق تونۇپ تۇرۇپ، نېمىشقا مۇسۇلمان بولمايدۇ بۇلار دېسە، چۈنكى ئۇنىڭ قەلبىدە، دېمەك، مەرىپە بار، ئىشىنىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەرلىكىگە، راستچىللىقىنى بىلىدۇ. لېكىن ئىزئان يوق، ئىزئان. قەلبىدىكى شۇ تۇيغۇغا، شۇ ئىشىنىش دېگەن تۇيغۇغا نېمە قىلمىغان؟ بويسۇنمىغان. قەلبىدىكى شۇ ھېس، شۇ تۇيغۇغا بويسۇنمىغان، شۇنىڭغا تەسلىم بولمىغان. شۇنىڭ بىلەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەرلىكىنى بىلگەن بىلەن نېمە قىلمىغان؟ قوبۇل قىلمىغان. چۈشەندىڭلارمۇ؟ شۇنىڭ ئۈچۈن مۇشۇ گەپنى دەيمىز بىز. ئەبۇ جەھىلدىن سوئال سوراشقان. ئەبۇ جەھىلدىن، «سەن مۇھەممەد ھەققىدە قانداق قارايسەن؟» دەپ سوئال سورىغاندا، ئەبۇ جەھىل دېگەنكى، «ۋاللاھى مۇھەممەد سادىق، لا سادىق. مۇھەممەد راستچىل.» دېمەك، راست پەيغەمبەر دېمەكچى. لېكىن بەنۇ مەخزۇم جامائىتى بىلەن بەنۇ ھاشىم جامائىتى خۇددى ئىككى ئاتقا ئوخشاش ماڭاتتۇق. ئۇلار سەدىقە، ئۇلار تاماق بەرسە، بىز تاماق بېرەتتۇق ھاجىلارغا. ئۇلار سۇ بەرسە، بىز سۇ بېرەتتۇق. ئۇلار نېمە قىلسا، بىز شۇنى قىلاتتۇق، مۇنداق ماڭاتتۇق. ئەمدى ھالا بۇ كۈنگە كەلگەندە، بەنى ھاشىمدىن پەيغەمبەر چىقسا، بىزدىن چىقمىسا، ۋاللاھى ئەبەدەن لا ئۇمىنۇ بىھ. ئاللا بىلەن قەسەم، ھەرگىزمۇ ئىشەنمەيمەن ئۇنىڭغا دېگەن. بۇ يەردە ئەبۇ جەھىلنىڭ ئىشەنمىگىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى يالغانچى دەپ ئىشەنمىگەن ئەمەسكەن. نېمە ئۈچۈن؟ ئۆزىنى جاھىل، ئۆزىنىڭكى كىبىر، ئۆزىنىڭ كىبىرى، تەئەننۇت، باشتوڭلۇقى، ئىچى قىزىللىقى، ھەسەتخورلۇقى. مۇشۇ سەۋەبتىن نېمە؟ كاپىر بولدى دېگەن گەپ. كاپىر بولۇشى قەلبىدە ئىشىنىپلا قويسا، مۇسۇلمان بولدى دېگەن گەپ چىقمايدۇ. چوقۇم ئاشۇ ئىشىنىش تۇيغۇسىغا ئەگىشىشى كېرەك. شۇنىڭغا بويسۇنۇشى كېرەك. شۇنى قوبۇل قىلىش كېرەك. چۈشەندىڭلارمۇ؟ ئۇنىڭدىن يەنى جازىم بولۇش كېرەك، يەنى 100% ئىشىنىپ بولۇش كېرەك. 100% بولۇش كېرەك. 99% ئىشىنىپ، 1% قالسا شەك، كۇفر بولىدۇ. مۇنداق بولۇش كېرەك. ئەمدى، خوش، ئاللا تائالانىڭ دەرگاھىدىن كەلگەن نەرسىگە ئىشىنىش دېگەن گەپ، يەنى ماۋۇ ئىمان ئىجمالىي. چۈشەندىڭلارمۇ؟ ئىمان ئىجمالىي. ئەمدى بۇ يەردە مۇھىم بىر نەرسە چىقىدۇ. ئاللا تائالا تەرىپىدىن كەلگەن نەرسىنىڭ ھەممىسىگە ئىشىنىمىز تەبىئىيكى. لېكىن بىتەپسىل دېگەن، تەپسىلىيدە قانداق ئىشىنىش كېرەك دېسە، ئەي، دىندىن مەلۇم بولۇشى زۆرۈر بولغان، دىندىن مەلۇم بولۇشى زۆرۈر بولغان قىسىملارغا تەپسىلىي ئىشىنىش ۋاجىپ. چۈشىنەلىمۇ؟ مەسىلەن، بىرىنچى، قەتئىي شەكىلدە كەلگەن بولۇشى كېرەك. قەتئىي شەكىلدە. المعلومة من الدين بالضرورة دەپ بىر نەرسە بار. يەنى دىندىن مەلۇم بولغان، يەنى زۆرۈرلۈك بىلەن مەلۇم بولغان، تەبىئىي. ئۇنى بىر ئويلىنىپ، كىتابنى ئاچىپ ئولتۇرمىسىمۇ، ھەممە مۇسۇلمان بىلىدىغان بىر مەسىلىلەر بار. مۇشۇ مەسىلىنى بىلىش كېرەك ھەممىسى. ئىشىنىش كېرەك. مەسىلەن، ناماز قانچە ۋاق؟ بەش ۋاق ناماز. رامىزاندا روزا پەرز دېگەندەك، ھەممە ئادەم بىلىدىغان. بۇ مۇنداق بىلىشكە تېگىشلىك نەرسىلەردىن بولۇشى كېرەك. قەتئىي يول بىلەن كېلىشى كېرەك، يەنى مۇتەۋاتىر يول بىلەن. قۇرئاننىڭ ئايەتلىرى بىلەن نەس بولغان، ھەدىس، مەشھۇر ھەدىسلەر بىلەن، يەنى مۇسۇلمانلار ھەممىسى بىلىدىغان مەسىلە بولۇشى كېرەك. ئەمما بەزەن، مەسىلەن، قەتئىي بىر كەلگەن قۇرئان كەرىمدە، مەسىلەن، مىراس مەسىلىلىرى، مەسىلەن، مىراس. مىراس مەسىلىلىرى. مىراس مەسىلىلىرىدىكى ئىنچىكە مەسىلىلەرنى ھەممە ئادەم ئۇقۇپ بولالمايدۇ. ئۇنىڭغا ئومۇمىي شەكىلدە، ئىجمالىي شەكىلدە ئىمان ئېيتسا بولدى. شۇڭا بۇ نېمە؟ المعلوم من الدين بالضرورة بولماي قالىدۇ مىراس مەسىلىلىرى. مىراس مەسىلىلىرىنى پەقەت ئالىملار بىلىدۇ، نورمال مۇسۇلمانلار بىلمەيدۇ. لېكىن نورمال مۇسۇلمانلار ھەممىسى نورمالدا بىلىدىغان ئىشنى چوقۇم نېمە؟ تەپسىلىي بىلىش كېرەك. لېكىن ئۇندىن باشقىلارغا ئىجمالىي ئىمان ئېيتسا بولىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ مۇشۇ نېمە؟ ئىمان. نېمە بىلەن؟ بۇنى ئاشۇ قەلبتە تەستىق سېلىش ۋە جازىم، تەستىق جازىم بولۇش كېرەك. جەزمەن ئىشىنىش ۋە ئىزئان، قەلبىي بويسۇنۇش ۋە تەسلىم بولۇش ۋە قوبۇل قىلىش. شۇنداق. والإقرار به. ئەمدى ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كەلگەن، ئاللا تائالا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللا تائالانىڭ دەرگاھىدىن ئەپ كەلگەن جىمى ئاخباراتلارنى نېمە؟ تىلى بىلەن ئىقرار قىلىش. ۋە ئىقرار دېگەن گەپنىڭ ئۆزى نېمە گەپ؟ تىل دېگەن گەپ. تىل. ئىقرارنىڭ گېپىدە ئىقرار نېمە بىلەن بولىدۇ؟ تىل بىلەن بولىدۇ. بۇ يەردە باللسان دېگەن گەپ بولمىغان بىلەن نېمە، ئىقرار دېگەن گەپنىڭ ئۆزىدىن نېمە چىقىدۇ؟ ئىقرارنىڭ مەنىسى يەنى تىلدا ئىقرار قىلىش دېگەن گەپ. بۇ يەردىكى بىھى دېگەن زەمىر باللسانغا قايتمايدۇ، ھە؟ بۇ يەردىكى بىھى دېگەن زەمىر نېمە؟ بما جاء گە قايتىدۇ. شۇڭا يەنە ئىقرار دېگەن، يەنى تىل بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەپ كەلگەن ھەممە نەرسىگە ئىقرار قىلىش. دېمەك، مۇشۇ ئىمام چۈشەندۈرۈپ بولدۇم. يا بۇ نېمە بولىدۇ؟ ئىككى رۇكۇن. ئىماننىڭ ئىككى رۇكنى بار. تصديق بالقلب رۇكۇن ئەسلى، إقرار باللسان رۇكۇن زائىد. ياكى ئىماننىڭ بىر رۇكنى بار، بىر شەرتى بار. تصديق بالقلب رۇكۇن، تصديق، إقرار باللسان چۇ شرط لإجراء أحكام الدنيا. چۈشەندىڭلارمۇ؟ مۇشۇ ھالەتتە. وأما الأعمال فهي تتزايد في نفسها. ئەمدى مۇشۇ يەرگە كەلگەندە، ئاشۇ مەن ئاباي بەش سۆزلەپ ئۆتكەن مۇھەددىسلارنىڭكى كۆز قارىشىدا ئىمان دېگەن نېمە بولىدۇ؟ تصديق بالقلب، إقرار باللسان وعمل بالأركان دېگەنلىك ئۈچۈن نېمە بولۇش كېرەك؟ بۇنىڭ نېمە لازىم كېلىدۇ؟ ئۇلار دەيدۇكى، ئىمان زىيادە بولىدۇ. مۇشۇ جەھەتتىن ئۇلار نېمە دەيدۇ؟ مۇشۇ جەھەتتىن ئىمان زىيادە بولىدۇ، كېمىيىدۇ. ئەمەل ئىبادەتنى قىلىش بىلەن بىر ئادەمنىڭ ئىمانى زىيادە بولۇپ كېتىدۇ. ئەمەل ئىبادەت، گۇناھ مەسىيەت قىلىش بىلەن ئىمانى تۆۋەنلەپ، تۆۋەنلەپ، تۆۋەنلەپ يوقاپ كېتىدۇ دېگەن، شۇنداقمۇ؟ ئەمدى مۇسەننىپ ئاشۇلارغا رەت قايتۇرۇش ئۈچۈن، وأما الأعمال فهي تتزايد في نفسها والإيمان لا يزيد ولا ينقص دېدى. ئىمان دېگەن زىيادىمۇ بولمايدۇ، كەممۇ بولمايدۇ. لېكىن ئەمەللەر ئۆزىدە زىيادە بولىدۇ دېدى. بۇ نېمە دېگەن گەپ؟ ئەھلى سۈننەت ئىچىدە ئىككى ئىختىلاپ چىقتىمۇ دېسە، بۇ ئىختىلاپمۇ لەفزىي. مەن چۈشەندۈرۈپ بېرىمەن. يەنى أصل الإيمان لا يزيد ولا ينقص. أصل الإيمان قەلبتىكى جازىم بولغان بۇ ئىمان چوقۇم 100% بولۇشى كېرەك. 100%. 1% شەكنى قوبۇل قىلمايدۇ. شەك بولسا بولمايدۇ. 100% بولۇشى كېرەك ما جەھەتتىن. لېكىن مۇشۇ ئىماندىن ئۈنۈپ چىققان ئەمەل ئىبادەتلەر. ما ئىمان، مەسىلەن، ئەمەل ئىبادەتلەر دېسە، بۇ ئىماننىڭكى سەمەرىسى، ثمرات الإيمان. مۇشۇ ئىماندىن چىققان مېۋە، ئەمەل ئىبادەت. بۇ كەمالۇل ئىمان دەپ ئاتىلىدۇ. أما الأعمال دېگەن كەمالۇل ئىمان. كەمالۇل ئىمانچۇ زىيادە بولىدۇ. دېمەك، كامال ئىمان، ئىنساندىكى ئىماننىڭ نۇرلىرى، ئەنۋارۇل ئىمان، شەۋارىقۇل ئىمان، ئەمەل ئىبادەت قىلىش بىلەن مۇكەممەللىشىپ، يورۇق، قەلب يورۇقلاپ كېتىدۇ. ئىمان تېخىمۇ سابىتلاپ كېتىدۇ قەلبتە. نېمە بولۇش بىلەن؟ گۇناھ مەسىيەت قىلىش بىلەن ئاجىزلاپ، نۇرى، ئىماننىڭ نۇرى ئۆچەپ، ئىماندىكى مېۋىلىرى يوقاپ، ئاندىن ئاشۇ ئەسلى ئىمانغا قېلىپ قالىدۇ. ھەتتاكى داۋاملىشىۋەرسە، گۇناھ مەسىيەتلەر داۋاملىشىۋەرسە، ھەتتاكى ئەسلى ئىمان ھەم يوقاپ كېتىشى مۇمكىن. خەتەر، خەۋپى بار. چۈشەندىڭلارمۇ؟ ئەمدى ۋەل ئىسلامۇ ۋاھىدۇن. بۇ يەردىكى ئەسلى قائىدە نېمە؟ ۋەل ئىمانۇ ۋەل ئىسلامۇ ۋاھىدۇن. بۇ يەردە چۈشۈپ قالدى، يېزىپ قويساڭلار بولىدۇ. ۋەل ئىمانۇ ۋەل ئىسلامۇ ۋاھىدۇن. ئەمدى بىر يېڭى مەسىلە كەلدى. ئىمان، ئىسلام بىردۇر. ئىمان، ئىسلام بىردۇر. ئەمدى بىز ئەۋەتتىكى مەسىلىنىڭكى بىر قىز دەلىلىنى بايان قىلىپ كېتەي، بەشتىكى مەسىلىنىڭ دەلىلى. مەسىلەن، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بىر نەچچە يەردە نېمە دەيدۇ؟ ئىننەللەزىنە ئامەنۇ ۋە ئەمىلۇسسالىھات. ئىمان ئېيتقانلار ۋە سالىھ ئەمەللەرنى قىلغانلار دەيدۇ. داۋاملىق ئىمانغا نېمىنى، سالىھ ئەمەلنى ئەتف قىلىپ كەلتۈرىدۇ. ئەل ئەتفۇ يەقتەزىل مۇغايەرە. ئەتف دېگەن نېمىنى تەلەپ قىلىدۇ؟ ئوخشىماسلىقنى تەلەپ قىلىدۇ. دېمەك، ئىمان دېگەن باشقا بىر نەرسە، ئەمەل دېگەن باشقا بىر نەرسە ئىكەنلىكىنى تەلەپ قىلىپ تۇرۇۋاتىدۇ. بىر. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئايەتتە، ومن يعمل صالحا وهو مؤمن. ومن يعمل من الصالحات وهو مؤمن. يەنى شۇنداق بىر ئايەت بار. يەنى وهو مؤمن دەپ. ھەرقانداق ئادەم مۇئمىن ھالىتىدە ياخشى ئەمەلنى قىلسا دېگەن ئايەت. ھە، دېمەك، بۇ يەردىمۇ ئەمەل ئىبادەتنىڭ قوبۇل بولۇشى ئۈچۈن نېمە، ئىمان نېمىكەن؟ شەرت. ئىمان شەرتكەن. شەرت دېگەن نېمىدىن بىر جۈزئۇ بولالمايدۇ؟ مەشرۇت بىھتىن بىر جۈزئۇ بولمايدۇ. ناماز ئوقۇش ئۈچۈن تاھارەت شەرتما؟ لېكىن بۇ تاھارەت نامازنىڭ بىر جۈزئى ئەمەس. نامازنىڭ تېشىدا. خۇددى شۇنىڭدەك، ئەمەل ئىبادەت قىلىش ئۈچۈن، ئەمەل ئىبادەتنىڭ مەقبۇل بولۇشى ئۈچۈن نېمە؟ ئىمان شەرت. بۇ ئىمان ئەمەل ئىبادەتنىڭ تېشىدىكى بىر نېمە؟ شەرت. قۇرئان كەرىم ئايەتلىرى. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئايەتتە، وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما دېگەن ئايەتتە، يەنى مۇئمىنلار، گۇناھى كەبىرە قىلغان مۇئمىنلارنى ئاللا تائالا نېمە دەپ ئاتىدى؟ مۇئمىن دەپ ئاتىدى. دېمەك، گۇناھى كەبىرە مۇئمىندىن ئىمان دېگەن ئىسىمنى چىقىرىۋاتمايدۇ دېگەن گەپ، ئاللا تائالا شۇنداق ئاتىدى. بۇنىڭ ھەممىسى، دېمەك، ئەمەل دېگەن باشقا ئۇقۇم، ئىمان دېگەن باشقا ئۇقۇم ئىكەنلىكىنى چىقىرىپ تۇرۇۋاتىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ شۇ سەۋەبتىن بۇنى دەۋاتىدۇ يەنى. ئەمدى والإيمان والإسلام واحد. ئەمدى ئىمان بىلەن ئىسلام بىر. ئەمدى بۇ نېمە دېگەن گەپ؟ بىز ئىماننى بىلەك چىقىرىپ، ئىسلامنى بىلەك كەلتۈردۇق دېسەڭلار، ئىمان، ئىسلام بىر نەرسە. بىر نەرسە دېگەن گەپ، مەفھۇم جەھەتتىكى، ئەگەر بۇ ئىككىسىنىڭ مەفھۇمى ئايرىم-ئايرىم. ئىماننىڭ مەفھۇمى ئايرىم، ئىسلامنىڭ مەفھۇمى ئايرىم. لېكىن خۇددى بىر پۇلنىڭكى ئىككى تەرىپىگە ئوخشايدۇ. پۇلنىڭ ئىككى تەرىپىگە ئوخشايدۇ. ئەمدى قانداق جەھەتتە بىر؟ بۇ ئىككىسىنىڭ مەفھۇمى ئايرىم بولسا، قانداق جەھەتتىن بۇ ئىككىسى ئىمان ئىسلام بىر بولىدۇ دېسە، بۇلار بىر-بىرىدىن ئاجرىماسلىق جەھەتتىن بىر. چۈشىنىڭلارمۇ؟ بىر-بىرىدىن ئاجرىماسلىق جەھەتتىن بىر. يەنى ئىمانسىز ئىسلام بولماس، ئىسلامسىز ئىمان بولماس دېگەن جەھەتتىن بىر. بولمىسا، ئىمان دېگەننىڭكى ئالتە دانە رۇكنى بار. الإيمان أن تؤمن بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله تعالى. ماۋۇ ئالتە دانە رۇكنى ئىماننىڭ. ئىسلامنىڭ بەش رۇكنى بار. ئىسلامنىڭ بەش رۇكنى بار. ئۇ بولسا، شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة وصوم رمضان وحج البيت من استطاع إليه سبيلا. ماۋۇ ئىسلامدىكى بەش رۇكنى. ئىمان، ئىسلام مەفھۇم جەھەتتىن ماۋۇ. ئىسلام دېگەن نېمە قىلىش؟ ئىسلامنىڭ مەفھۇمى ئەمەل قىلىش. ئەمەل قىلىش. ئىماننىڭ مەفھۇمىچۇ؟ ئىشىنىش. لېكىن ئىككىسىدىكى يەنە ئورتاقلىشىدىغان بىر تەرىپى بار. بىز ئىزئان دېگەن بىر يەرنى كەلتۈردۇق. ئىزئان. ئىماننىمۇ ئىزئان دېدۇقما؟ ئىمانمۇ ئىزئان، ئىسلام دېگەنمۇ نېمە گەپ؟ ئىزئان. ئەت-تەسلىم. لېكىن پەرقى نەدە ئايرىدۇ؟ ئىمان ئىزئان قەلبىي، تەسلىم قەلبىي. ئىسلامچۇ؟ قەلبىي ۋە ئەمەلىي. چۈشەندىڭلارمۇ؟ ئەمدى بىر ئادەم سوئال سورىشى مۇمكىن. ياق، ئىمان بىلەن ئىسلام بىر بولمايدۇ. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە نېمە دېدى؟ وقالت الأعراب آمنا قل لم تؤمنوا قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا دېدى. ئەرابىيلەر بىز ئىمان ئېيتتۇق دېدى. دەڭكى، ياق، سىلەر ئىمان ئېيتمىدىڭلار. لېكىن سىلەر مۇسۇلمان بولدۇڭلار. قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا، بىز مۇسۇلمان بولدۇق دەڭلار. دېمەك، بۇ ئايەتتە ئىمان بىلەن ئىسلامنى ئاللا تائالا ئايرىدىغۇ دەپ سوئال سورىسا، بۇنىڭغا بېرىدىغان جاۋاب. ئاللا تائالا بۇ يەردە ئىمان ئېيتمىدىڭلار دېگىنى، يەنى سىز قەلبىڭلار، چىن قەلبىڭلاردىن، ئىزئان، قەلبىڭلاردىن بويسۇنمىدىڭلار دېمەكچى. ئەسلەمنا دېگىنى، يەنى سىلەر بەس زاھىرىي بويسۇندۇڭلار. ئەسلەمنا دېگەن ئىزئان نېمە؟ خارىجىي. ئىزئان ئەمەلىي پەقەت. پەقەتلا تاشقى ھالىتىڭدا بويسۇندۇڭلار. تەسلىم بولدۇڭلار پەقەت. لېكىن قەلبىڭدە بويسۇنمىدىڭلار. دېمەك، ما جەھەتتىن بولغاندا، ئەگەر ئىسلام نېمە؟ ئىسلام دېگەن نېمە بولىدىكەن؟ ئىزئان قەلبىي ۋە ئەمەلىي. چۈشەندىڭلارمۇ پەرقنى؟ ئىمان دېگەنچۇ ئىزئان قەلبىي. دېمەك، قەلب، يەنى ئىسلام دېگەندىكى بىز ھەقىقىي مەن دېمەكچى بولغان ئىمان، ئىسلام بىر دېگەن ئىسلامىمىز قەلبىدىمۇ بويسۇنۇش ۋە ئەمەلىدىمۇ بويسۇنۇش. چۈشەندىڭلارمۇ؟ مۇشۇنىڭ مەنىسى نېمە؟ ئىسلام. ئەگەر بىر ئادەم قەلبىدە بويسۇنماي، ئەمەلىدە بويسۇنغان بولسا، بۇ مۇناپىقنىڭ ئالامىتى. ئاندىن مۇشۇ جەھەتتىن، ئىزئان جەھەتتىن ۋە بىر-بىرىدىن ئاجرىماسلىق جەھەتتىن نېمە؟ ئىمان بىلەن ئىسلام ھۆكمى بىر. شۇڭا ئادەم ئىمان بىلەك، ئىسلام بىلەك دېگەنلىكى سوئال قويۇلىدۇ. تامام. ما هو حكم من آمن ولم أسلم؟ وما أسلم؟ وما هو حكم من أسلم وما آمن؟ دەپ سوئال سورايمىز. ئىمان ئېيتىپ مۇسۇلمان بولمىغان ئادەمنىڭ ھۆكمى نېمە؟ مۇسۇلمان بولۇپ ئىمان ئېيتمىغان ئادەمنىڭ ھۆكمى نېمە دەيمىز. شۇڭا ئىككىسىگە جاۋاب بېرەلمەيدۇ. ئىمان ئېيتىپ مۇسۇلمان بولمىغان دېگەن گەپ يوق گەپ. مۇمكىن ئاندا جاۋاب يوق. ئەگەر مۇسۇلمان بولۇپ ئىمان ئېيتقان دېگەن گەپچۇ دېسە، يەنى قەلبىدىن مۇسۇلمان بولغان ئادەم مۇئمىن بولماي تۇرالمايدۇ. دېمەك، بۇ جەھەتتىن ئىمان ئىسلام بىر-بىرىدىن ئاجرىمايدۇ. شۇنداقمۇ؟ ما جەھەتتىن. ئەمما ئىككىسىنىڭ مەپھۇمى ئايرىم-ئايرىم. ئىككىسىنىڭ مەپھۇمى ئايرىم-ئايرىم. ھە، والإيمان والإسلام واحد. فإذا وجد، خوش، ئەمدى بىز ئەمدى تونۇشتۇرۇپ بولدۇق. فإذا وجد من العبد التصديق والإقرار صح له أن يقول أنا مؤمن حقا. ئەمدى بەندىدىن تەستىق، ئىقرار تېپىلسا، بەندىگە مەن ھەقىقىي مۇئمىن، مەن راست مۇئمىن دېيىشى دۇرۇس، توغرا بولىدۇ. شۇنداق دېسە توغرا بولىدۇ. ولا ينبغي أن يقول أنا مؤمن إن شاء الله. مەن ئاللا خالىسا مۇئمىن دېيىش توغرا بولمايدۇ. مەن ئاللا خالىسا مۇئمىن دېيىشى لا ينبغي دەپ قويدۇم يەردە. لا يصح دېمەي، لا ينبغي، يەنى ياخشى بولمايدۇ، لايىق بولمايدۇ دەيدۇ. بۇ نېمە دېگەن گەپ دېسە، دېمەك، بۇ يەردە ئەشئەرىيلەر بىلەن ماتۇرىدىيلەر ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. ئەشئەرىيلەر بىر ئادەم مەن ئىنشائاللا مۇئمىن دېسە بولىدۇ دەيدۇ. نېمە ۋەجىدىن دېسە، يەنى ئاخىرىدىكى خاتىمىسىنى كۆزدە تۇتۇپ، مەن مۇئمىنلىك ھالەتتە ئۆلۈپ كېتەمتىمەن ياكى كاپىرلىق ھالەتتىمۇ دېگەن مانى كۆزدە تۇتۇپ تۇرۇپ، مانى كۆزدە تۇتۇپ تۇرۇپ، مەن ئاللا خالىسا مۇئمىن دېسە، يەنى ئاللا خالىسا مۇئمىن ھالەتتە ئۆلىمەن دېگەن بۇ مەنىسى دەيدۇ. بۇ جەھەتتىن ماتۇرىدىيلەر بىزمۇ ئۇنىڭدا ئىختىلاپىمىز يوق. ماتۇرىدىيلارنىڭكى مەن ھەقىقىي مۇئمىن دېسە بولمايدۇ، ئىنشائاللا مۇئمىن دېسە بولمايدۇ، لايىق بولمايدۇ دېيىشىدىكى بۇ ئىختىلاپ نەدە؟ بۇ يەردىكى كۆزدە تۇتۇلغىنى ھازىرقى مۇشۇ ھالىتىنى دېمەكچى. مۇشۇ ھالىتىدە بۇ چوقۇم ئۆزىنىڭكى 100% مۇئمىن ئىكەنلىكىنى جەزملەشتۈرۈش كېرەك. بۇنى كېيىنكى ھالەتتە كۆزدە تۇتمىغان. دېمەك، بۇ ئىختىلاپ لەفزىي. چۈشەندىڭلارمۇ؟ بۇ ئىختىلاپ ھەم لەفزىي. دېمەك، ئەشئەرىيلەر ھازىرقى ھالىتىنى مەن راستتىنلا مۇئمىن دېسە، ئۇلار قارشى چىقمايدۇ. ماتۇرىدىيلەر ئۆلۈپ كېتەدىكى ھالىتىگە ئىنشائاللا دېسە قارشى چىقمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇسەننىپ مەتىن دېگەن بۇ ئىنچىكە نەرسە، شۇنداقمۇ؟ مەتىن. شۇڭا لا ينبغي دەپ قويدى. لا يصح دېمىدى. مەتىننى شۇڭا يادلايدىغان گەپ. مەتىن يادلاش ئۈچۈن. شەرھ چۈشىنىپ ئوقۇش ئۈچۈن. مەتىن دېگەن نېمە ئۈچۈن قويۇلغان؟ للحفظ. بۇ دېگەن ئەزھەرنىڭ قەدىمىي 100 يىلدىن بۇرۇن داۋاملىشىپ كەلگەن ئەنئەنىسى مەتىنلەر للحفظ، شەرھلەر سۆزمۇ سۆز شەرھ. ھە، خوش، ئەمدى والسعيد قد يشقى والشقي قد يسعد. سەئىد ئادەم، يەنى بەخت سائادەتلىك. بۇ يەردىكى سەئىد دېگەن گەپتىن بەخت سائادەتلىك ئادەم بەختسىز، شەقىي، بەتبەخت بولۇپ قېلىشى مۇمكىن ۋە بەختسىز، بەتبەخت ئادەم بەختلىك، سائادەتلىك بولۇپ قېلىشى مۇمكىن دەيدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ يەردە بىزدىكى ئەقىدىدە بەخت سائادەتلىك دېگىنى، بەخت سائادەت دېگىنى مۇئمىن دېمەكچى. بەخت سائادەتسىز دېگىنىچۇ كاپىر دېمەكچى، چۈشەندىڭلارمۇ؟ ھازىرقى بىزنىڭ زامانىمىزدا بەختلىك ئادەم قانداق ئادەم؟ خوتۇنى يوق ئادەم نېمە دەيدۇ؟ خوتۇنى بار ئادەم بەختلىك دەيدۇ. پۇلى يوق ئادەم پۇلى بار ئادەم بەختلىك دەيدۇ. ماشىنىسى يوق ئادەم ماشىنىسى بار ئادەم بەختلىك دەيدۇ. ئۆيى يوق ئادەم ئۆيى بار ئادەم بەختلىك دەيدۇ. لېكىن بىزنىڭكى شەرىئەتتە بەختلىك ئادەم كىم؟ ئىمانى بار ئادەم. چۈشەندىڭلارمۇ؟ ئىمانى يوق ئادەم بەختسىز. چۈنكى ھەقىقىي شەقىي ئۇ. ئۇ ئەبەدىل ئەبەد دوزاختا قالىدۇ. بۇ دۇنيادا خاپىلىق تارتىشى مۇمكىن، جاپا تارتىشى مۇمكىن، كېسەللىشى مۇمكىن، راھەت كۆرۈشى مۇمكىن، لېكىن ئاخىرەتتە راھەت يوق، ئەبەدىل ئەبەدكە. بۇ نېمە؟ ھەقىقىي بەختسىز. لېكىن سەئىد، بەختلىك ئادەمچۇ؟ مۇئمىن بولسىچۇ؟ بۇ دۇنيادا راھەت پاراغەت كۆرۈشى مۇمكىن، پۇل تېپىشى مۇمكىن، كېسەل بولۇشى مۇمكىن، خاپا تارتىشى مۇمكىن، لېكىن ئاخىرەتتە راھەت پاراغەت. ئەبەدىل ئەبەد. كىم بەختلىككەن؟ مۇئمىن. كىم بەختسىزكەن؟ كاپىر. چۈشەندىڭلارمۇ؟ مەن دېمەكچى بولغىنى، بەختلىك ئادەم بەختسىز بولۇپ قېلىشى مۇمكىن دېگەن گەپ، يەنى مۇئمىن ئىماندىن، ئاللا تائالا ساقلىسۇن، ئەلئىيازۇ بىللا، ئىماندىن يېنىۋېلىپ كاپىر بولۇپ قېلىشى مۇمكىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن يەنە. بەزى ئادەملەر مۇئمىن تۇغۇلۇپ، مۇئمىن ياشاپ، كاپىر ئۆلىدۇ. بەزىلەر كاپىر تۇغۇلۇپ، كاپىر ياشاپ، مۇئمىن ئۆلىدۇ. يەنى ئاللا تائالا ئۆزى بىلىدۇ خاتىمىنى. ئاللا تائالا ئۆزى ساقلىسۇن يامان خاتىمە، سۇئۇل خاتىمىدىن ئاللا ئۆزى ساقلىسۇن. والشقي قد يسعد. يەنى بەختسىز ئادەم بەختلىك، سائادەتلىك بولۇپ قېلىشى مۇمكىن. ئەمدى بىزگە بۇ گەپنىڭكى ئەقىدە بىلەن نېمە ئالاقىسى دەپ كېلىشى. ئەقىدە بىلەن نېمە ئالاقىسى بۇنىڭ؟ دېسە، ئالاقىسى بار. ئىككى جەھەتتىن. بىرى، بىر ئادەم مۇسۇلمان بولدىما، شۇنىڭ بىلەن ئەمدى بۇ كەتتى دېيىلمەيدۇ. تاكى بىلەپ قاپ بولغۇچە. يەنە بىرى، ئەمدى بىر، ماۋۇ بىر. ئىككىنچىسى، والتغير يكون، مەيەردىكى ھالقىلىق مەسىلە مەيەردە. والتغير يكون على السعادة والشقاوة دون الإسعاد والإشقاء. ئۆزگىرىش. يەنى بىر بەندىنىڭكى شەقىي بولاپ قېلىشى، شەقىيلىقتىن سەئىدكە ئايلىنىشى، سەئىدلىكتىن شەقىيلىققا ئايلىنىشى كىم؟ شۇ بەندىنىڭ ئۆزىدە بولىدۇ. ئۆزگىرىشنىڭ ئۆزى شۇ بەندىنىڭ ئۆزىگە بولىدۇ. بەندىگە بولىدۇ. دون الإسعاد والإشقاء. ئۇ بەندىنى سەئىد قىلىش، بەختلىك قىلىش، ئەل-ئىشقا ياكى شەقىي قىلىش، بەختسىز قىلىشقا بولمايدۇ. ئۇنى بەندىنى بەختلىك قىلىش، بەختسىز قىلىش دېگەن بۇ ئاللا تائالانىڭ سۈپىتى. ئۇ ئۆزگەرمەيدۇ. كل يوم هو في شأن. ھەر كۈنى ئاللا تائالا بىر ھالەتتە. لېكىن ئۆزگىرىدىغىنى نېمە؟ شۇ بەندە ئۆزى شەقىيلىقنى ئىختىيار قىلىدۇ. ئۆزىنىڭ ئىختىيار جۈزئىيسى بىلەن نېمە قىلىدۇ؟ شەقىيلىقنى ئىختىيار قىلىدۇ. ئاللا تائالا نېمىنى يارىتىپ بېرىدۇ؟ بۇنىڭغا ئاللا تائالا شەقىيلىقنى يارىتىپ بېرىدۇ. بۇ بەندە سەئىدلىكنى ئىختىيار قىلىدۇ، ئىماننى ئىختىيار قىلىدۇ، ئاللا تائالا بۇنىڭغا ئىماننى يارىتىپ بېرىدۇ. بۇ شۇنىڭ ئىختىيارى بىلەن بولىدۇ. لېكىن ئاللا تائالانىڭكى قەدىمىي سۈپىتى ئۆزگەرمەيدۇ. ما نېمە دېگەن گەپ دېسەڭلار، ئۆزگىرىش مۇشۇ ئادەمنىڭ ئۆزىدە بولىدۇ. ئاللا تائالا ئىلمى ئەزەلىيسى بىلەن بىلىپ بولغان بۇنىڭكى يا كۇفرنى ئىختىيار قىلىدىغىنىنى، يا ئىماننى ئىختىيار قىلىدىغىنىنى. شۇ ئىلمى تەكۋىنى ئەزەلىيسى بىلەنمۇ ئۇنىڭكى ئاشۇ ھەممىنى ئۆزىنىڭ ۋاقتىدا، وقت وجوده، ئۆزىنىڭ بار بولىدىغان ۋاقتىدا يارىتىۋېتىپ بولغان. بۇنىڭكى نېمىسىدە، پالان مانچە جاينىڭ مانچىنچى كۈنى بۇ كاپىر بولىدۇ. مانچە جاينىڭ مانچىنچى كۈنى مۇسۇلمان بولىدۇ دەپ ئاللا تائالا بىلىپ بولغان، ئىرادە قىلىپ بولغان، ئۇنىڭ كەينىدىن يارىتىۋېتىپ بولغان ھەممىنى. ئۇنىڭغا ئاللا تائالا قادىر. چۈشەندىڭلارمۇ؟ يەنى ۋاقتى كەلگەندە بولىدۇ. ھەممىسى ۋاقتى كەلگەندە چوقۇم شۇنداق بولىدۇ. بۇ ئاللا تائالا مەجبۇرلىغانلىق ئەمەس، ئىجبارلىغانلىق ئەمەس. لېكىن ئاللا تائالانىڭ قەدىمدىن بىلگەنلىكى. يەنى شۇنىڭ ئىختىيار قىلىدىغانلىقىنى بىلگەنلىكى. سەۋەبسىز ئۆزى ئىختىيار قىلغان. ولا تغير على الله ولا على صفاته. يەنى ئاللا تائالاغا نە ئاللا، يەنى بۇ ئىسئاد، ئىشقا دېگەن ئاللا تائالانىڭكى سۈپەتلىرىدىن، يەنى سىفات ئەفئالدىن، تەكۋىننىڭ قاتارىدىن ئۇ. ولا تغير على الله، ئاللا تائالانىڭ، نە ئاللا تائالاغا ئۆزگىرىش يوق، ولا على صفاته، نە ئاللا تائالانىڭ سۈپەتلىرىگە ئۆزگىرىش يوقتۇر دەيدۇ.